الرجيم بسم الله الرحمن الرحيم پيارا دوستو سيد اسماعيل شاهه اڄ مون وٽ موجود آهي منهنجي اوطاق تي ۽ هلنداسين سائين اسماعيل شاهه ڏانهن جيڪو پاڻ کي عمر ماروي جو بيت ٻڌائيندو انشاء الله منهنجي دوستن کي هي بيت پسند ايندو ۽ انشاء الله هي دوست جيڪڏهن منهنجي يوٽيوب چينل کي سبسڪرائب ڪندا ۽ لائڪ ڪندا ۽ دوستن جون مهربانيون ٿينديون هاڻي هلون ٿا سائين ڏانهن ۽ سائين پاڻ کي ٻڌائيندو ماروي جو بيت سائين اسان کي ماروي جو بيت ڪو ٻڌاء. بسم الله الرحمٰن الرحيم عمر صبر سومرا تون ڇڏ خر خسا کيٽا الله بچن انهن جا ٻڪر ۽ ٻيٽا لا اله الا الله محمد رسول الله جو رچي ٿيا ريٽا هاڻي نگون نهيرا نيٽا مون کي اجهي سلام آيا. اجهي سلام آيا حق. عمر صبر سومرا تون هاڃا ڪر نه حمير. اچا. سچ چوندل سنڌ ۾ توکي ڪونهي پير فقير. اچا. لا اله الا الله محمد رسول الله منهنجو ملڪ ملير هاڻ پپون ۽ ڪونڍير مون کي اجهي سلام آيا. اجهي سلام پر آيا. ڀونء مٿي پير من سڪي ساڻي هلي ڪنهن سڀاڳيء وير هيء ماڳ ملندي ماروئي. ماڳ ملندي ماروئي جي بلڪل. آيا آس ٿيا منهنجا ٻاروچا ڀنڀور ۾. حق سائين. ڏسي پهر پنهونء جي منهنجا نونهن سر نيڻ ٺريام گوندر سڀ وسريام سڪن ساکون ڪڍيون. ماشاءالله ماشاءالله سائين هاڻي ٻيو ڪو ماروي جو بيت جيڪو ڪو ڪڙي جو هجي الله بچائي جو. ها الله بچائي جو بيت آهن. ها ٻڌائجو ڀلا. عمر مران ٿي سومرا ۽ ڏٺي ڏينهن ٿيام، هيڪي سڪ سانگين جي ٻيا ويري وڍي ويام، هوء ملير هي ماڙيون کامي هٿ هيام، گڏجي گاموئين سين اڄ چڀڙ جي چکيام، پوء اوهي پيرون ياد پيام، سرهو ڏس ساڻيهه جو. سرهي ڏسو ساڻيهه جو. واه سائين واه واه سائين اهو سائين اسماعيل شاهه جنهن پاڻ کي ٻڌايو ماروي جا بيت ۽ هڪڙو بيت ٻڌائين سسئي جو جيڪو ته آيا آس ٿيا ٻاروچا ڀنڀور ۾ پسي پهه پنهون جي، نوسين نيڻ ٺريام، هي گوندر وسريام، سکن شاخون ڪڍيون، حق موجود، مهربانيون thank you.